تماشاوانەیل ئەزیز، ئێ وەختە و گشت وەختێگدان خوەش. هاتیمەوە خزمەتدان وە پێشکەش کردن بەشێگ تر لە وانەی زوان کوردی، بەش فێرکاری زوان کوردی خوارێن. و لەی بەشە خوازیمن دوبارە بەحسێگ وە شیوەیگ خولاسە لەسەر کل ئەلفبای زوان کوردی بکەیمن. جەلەسەی پێشتر تایبەتمەندیەیل زوان کوردی ئڕادان باس و شیەو کردیمن و ئەو پیتەیلە کە لەناو زوان کوردی هەن و لەناو زوانەیل تر نیەن و وە تایبەت فارسی و عەرەبی و پیتەیلێ کە لەناو زوان عەرەبی هەن یا نیشانەیلێ کە ئڕا واجەیلێگ هەن و لەناو کوردی بێژە نیەکریەن و نیەنویسیەن. ئەما ئێ جارە خوازیمن باس لەسەر کل پیتەیل کوردی وە تەسویرەو باریمن ڕادان. یانێ لە هەر وشێگ کوشایمنە کە وێنەگەیشی وەگەردیا بوودن کە بتوێنین فرەتر لەلێ کەڵک بگرین و قابل لەمس بوود. ئڕا دەسپێک لە پیت ئێ یا هەمزە دەس وە پێ کەیمن و نمونەیان هاتیە. دەسپێک ئیمە لە ئلاهە دەس پێ کەیمن. یا یەکم وێنەی کە دوینین ئلاهە یا ئیزەدبانوو ئویشنە پێ، کە تەنیا کە دویای هەمزە کە وە سوور نیشانێ دریایە، ئیمە دی لێ دوینیمن کە وە دویای هەمزە یە بێژەیگ هەس وە ناو شوا یا کەسرەی کوڵ کە لەناو پیت لاتین، لەناو پیت ئارامی نیشانی نیەدریەێدن. ئەما لەناو لاتین هەس کە لێرە دوینینێ ئلاهە. ئێسە من ڕەنگی قرمزەو کەم، ئەوە پیتێگە کە وە ناو شوا باسە لێ کەن. ئەرێ. ئەما یە چشتە تر هەس، لەناو لاتین ئیمە خود هەمزە نەیریمن. خود هەمزە لەناو لاتین نیەنویسیەێدن. وەێ بوونەوە تەنیا پیتێگە کە لەناو زوان کوردی و لەناو لاتین. ئەلبەت لە بڕێ جیەیل وە یە خەتێگ نیشانێ دەن یا لەناو پیت، یا لەناو ڕێنویس IPA نیشانێ دریەێد. ئەما لەناو کوردی لاتین نە. وێنەی دویەم ئەسر، ئرمێس، یانێ فرمێسک چەو، ئەسر، کە لە فارسی بوودە اشک. ئێ جورە نیشانێ دریەێد. وێنەی سێم ئاو. یا نمونەیلێ لە وەکارگرتن هەمزە لە زوان کوردیە. و لە خوار ئێ بەشیشەو شیەوکردنێگ هەس، یانێ تەوزیەگ لەبارەێ هەمزە نویسیایە کە تویەنین فیلمەگە بووسنین و بخوەنینێ. پیتە تر کە بوودە دەسپێکێگ دووارە، پیتە ئاس لە زوان کوردی. لەوای ئێ ئاوە، ئێ ئا، کە لەناو فارسی وە آی کڵاودار یا آ با کلاه باسە لێ کریەێد کە لەناو کوردی نویسیەێد، وەلی لەناو کوردی وە هەمزەوە دەس وە پێ کریەێد. وە خاتر یە کە وە کولی زوان کوردی لە وەخت نویسان وە تایبەت ڕێنویس عەرەبی یا ڕێنویس ئارامی کە ڕا زوان کوردی وە کار گریەێدن، دەسپێک هەر وشەی 100% وە پیت بێدەنگەو دەس وە پێ کەێد. وەێ بوونەوە ئیمە وەرجە هەر بێژەیگ، وەرجە هەر شوەیگ یا هەر پیتێگ کە بتوێن بوەیم وە کار بوەیم، هەر وشەیگ وە کار بوەیمن، ئەگەر بزروکە بوود، ئەگەر ئۆ بوود، ئەگەر ئوو بوود، وەرجە ئەوانە ئیمە هەمزە تەلەفوز کەیم، بێژە کەیم و لە نهایەتیشا نویسیەێدن. یە نمونەیانە ئاسیاو لەناو تەسویری یا وێنەی یەکەم، ئاو، ئاگر. بێ. ئێ تایبەتمەندیە کە ئێ شێوەی دابەشکردنە کە ئیسە دوینین لەناو ئێ تەسویرە، وە گوورەی ئەلفبای کوردی ئارامی، کوردی عەرەبی دەسنیشان کریایە. بێ، لەوەی بەڕەزا، بێ، بەڕەزا دوینین، بەلەمرک یا بەلەنیسکیش ئویشن لە کوردی خوارێن، کە هەم ئارامیەگەی نویسیاگە هەم لاتینیەگەی، و وێنەی سێم بوودە بێستوین. پەس بویە بەڕەزا وە ئارامی و لاتین، بەلەمرک، بەلەنیسک، بێستوین. پیتە تر بوودە پیتە پێ. پی لەوای پێنووس کە وشەسازی کریایە ئەڕا قەڵەم، وە قەڵەم یا خودکار ئویشن پێنووس لە کوردی. پێنووس هەم وە ئارامی هەم وە لاتین. پەل، پەل دار. پرتووک، پرتووک یعنی کتاو، کە وێنەی ها لێ، ئەسڵەن نیاز وە شیەوکردن نەیرێ، خوەی وێنەگە ها وەگەردیا. و پیت تێ، تێ لەوای تەون. لە ناو تەسویر یەکم دوینین تەون، وێنەی دویم تەشی، وێنەی سێم تەگرەژیلە. تەگرێ کە هۊردە، فرە وردە، وشنە پێ تەگرەژیلە. پیت جێ، جوور جوە کە لە سۆرانی بوودە جۆ، لە کرمانجی بوودە جە، کوردی کەلهوڕی بوودە جوە. لەوای جامەک، ئاوێنە لە سۆرانی، لە فارسی بوودە آینه. و جفتیار، کەسی کار کشت و کاڵ کەێ، جفتیار. چێ، چەو، چەرداخ، کوڵەی فرە بویچگێگ کە لە سەر کشت و کاڵ فرەتر درس کریەێد، وشنە پێ چەرداخ. چەمەری، لە وەخت کەسیگ مرێدن چەمەری وە کار بەن، بەشیگ لە شیوەن و مەرسیە کوردیە، بەشێ لە خەم و خوسەیل کە کەسیگ مریەێدن وە چەمەری ئویشنێ. هێ. هەر ئێ جوورێشە کە لە دەرس پێشینیش وەتیم، ئێ پیتە لە زوان کوردی بێژەی فرە کەم کریەێد، بێجگە بەشێگ لە زاراوان لەوای سورانی و هەورامی و بەشێ لە کورمانجی، وەلی لە ناوەیل خاس ئێ جوورە کە لە خواریش نویسامە، لەوای محەمەد، مەعموولەن وە هێ عەرەبیەگەی نویسنێ، و جیا لەوەیشە فرەتر لە ناو، ئەڵبەت کوردی خوارین هێمان ئەی کیشە هەس، بەشێگ لەلی وە هێ دو چەو نویسن، بەشێگ لەلی هەر وە هێە. پەس وشەیل فرەیگ وە ئێ هێیشە نەیریمن. پیت تر بوودە خێ، کە لە لاتینی وە X نیشانێ دریەێد، کە لە کوردی وە خێ خوەنیەێد، لەوای خوەراوا، خارنان، وەختی ئەسپ دەوی نەیدن، بوودە خارنان، خەمگین، کەسێگ پەشێوە پەکەرە. پەس یەیش هەم پیت ئارامی و هەم لاتینەگەی دوینین. پیت تر بوودە دێ. دەر، دار، دڵ. ئەڵبەت لێرە دڵ وە دل لێ نویسیەێدن، چونکە ڵێ قورسە، دڵ. پیت ڕێ، یە ڕێ سووکە، ڕێگە ک وە سووک تەلەفوز بێژە کریە. لەوای سەر، خوەر، واران. هیچ نیشانەیگ نەیرێدن، هەر ئەو جوورە نویسیەێد. ڕێ قورس، لەوای پڕ، یەعنی مەتروز، نیقەڵتوز، کرمانجی تژە، و ڕێ، جادە، و لەڕ، کەسێ کە چاخ نییە، کەسێ کە قەڵەو نییە، لەڕ. ئەما ئیمە ڕێ دیریمن کە ڕێ قورسە، وەلی هەفتەک ڕێ نەنەیمنە. وە خاترشە، وە خاتر یە کە لە زوان کوردی دو جور نویسیەێدن. ڕێ، یەعنی هەرچی کە تو بێژە کەیدن، هەر وشەیە کە لە سەرەتاوە ڕێ بیاشتوو، ڕێگە وە قورس بێژە کریەێدن. یەعنی ئیمە نیەوشیم رێ، نیەوشیم روژ، ئوشیم ڕێ، ڕوژ، ڕێوار، ڕەنگامە، ڕەژیان و الی آخر. پەس گشتیان ڕێ قورسن. وەی خاترە کە گشتیان قورسن، مەعموولەن ئێ ڕێ هەفتەکی نیەنیەن، چونکە چ بنەیدێ چ نەنەیدێ هە وە ڕێ قورس نویسیەێدن. ڕێ قورس لە ناوڕاس وشە و لە ئاخر وشە نویسیەێدن. هەرچەن لە بڕی جیێ، لە بڕی چاپەمەنیەیلیش هەس کە ڕێ سەرەتایش هە وە قورس نویسنێ. پەس ئیمە چە ڕێ قورس هەفتەک بنەیمە ژیری، چە نەنەیمن، هەر وە ڕێ قورس بێژە کریەێدن. پیت زێ، لەوای زاڕوو یا مناڵ، کە لە ئیلام لە کوردی خوارین ئوشن زاڕوو، لەوای زەرد، ڕەنگ زەرد، زوان. ژێ، لەوەی ژار، یا ژەهریش ئۊشن، ژار، ژن، پژمە، یا پژماننیش ئۊشن. پژمە ناوەگەی، پژمانن یا پژمینیش بوودە لێکەرەگەی، فێڵی. سێ، سفێ، سفێد یا سپێ، سێف، سەگ. شێ، شار، شوان، شیر. ئێ یا عەین عەرەبی. هەر ئێ جوورە ک ئڕا هێ شیروڤەیگ وەتیمن، ئێ پیتیشە پیت عەرەبیێگە ک لە ناو کوردی خوارین بێژە نیەکریەێد. یانی ئیمە ئێ پیتە قوڕگی یا حەڵقەویە نێریمێ، بێژەی نیەکەیمن، لە نهایەتیشا نەبایەس بنیوسریەێد. ئەما وە خاتر یە ک لە زاراوەیل تر زوان کوردی بێژەی کریەێد و نویسریەێد، وە شێوەی قرارداد لە ناو کوردی خوارینیش ئڕا ناوەیل خاس نویسریەێدن، هەرچەن هەر ئەو جوورەیشە ک وەتم بەشێ تر هەس نیەنویسنێ و هەمزە لە جی یە نویسن. پەس ئیمە ناچارەن، م یەکی خوەم لە ناو مەتنەیل ئڕا ناوەیل خاس یا وشەیل عەرەبی ک هاتنە ناو زوان کوردی، هەر لەی نیشانەی عەینە ئێ ئستفادە کەم. لەوەی عەلی، لەوای نێعمەت، ناوەیل خاسێگ هەن ک ناچارەن وە یانە نویسیمان. یە پیت تر هەس وە ناو غێ ک لە ناو لاتینەگەی هە وە خێ نیشان دریەێدن، و پیت تر لە وەر چەو نەگیریاگە. بڕێ کەس هەس هەفتە ک چڵەمەیگ چشتێگ نەنە بان ئێ خێ لاتینە و ئیکسەگەوە، و وە نەزەر من چشت دنیگ نیە، نیاز نیە ئیمە حەرف تر وە زوان کوردی زیای بکەیمن. وە خاتر یە ک ئەسڵەن بێژەی فرەی کەمێ کریەێد. ئەو غێیلە ک لە ناو عەرەبی هەن تیەنە ناو کوردی خوارین وە هیچ شێوەی بێژەیان نیەکریەێدن. یانێ ئیمە هەرچێ غێ دیریم لەو، ئەگەر بتوەیمن لانە وە عەرەبیەگەیانیشەو مەردم، عموم مەردم بێژەیان بکەن، نیەتوێنن. مەسەلەن قەم، غەم بوودە خەم، یا نهایەت بوودە قەم، وە غێ نیەخوەنیەێد. یا قروب، غروب لە عەرەبی بویشیمن، لە کوردی خوارین بوود، ئەسڵەن نیەوشیم، مەسەلەن ئێوارە ئویشیم، یا خوەراوا ئویشیم. وەلی ئەگەر بتوەیم لەناو مەتن یا تکست عەرەبیش بخوەنیمن، نیەتوێنن مەردم، عموم مەردم ئیمە بویشن غروب، یا بویشن غەم، یا غەمگین. پەس کەیمانە خەمگین، یا قروب، یا حتی غەریب، کەیمێ خەریو، قەیەو بوودە خێ، یا نهایەت بوودە قێ، لەوەی قەریب. یعنی وە هیچ شیوەی غێ نێریمە. بێجگە چەن گلە پیت هەن، ئەوانیشە یەکێگە لان تەنیا عەرەبیە، تاورە کە م بزانم، شارەزایی بیاشتوم، لەوەی مەغز، هەرچەن کوردی بوودە مێژگ لە کوردی خوارین، وەلی خو جارجاری کەسێک توێ وشە فارسیەگە یا عەرەبیەگە بوێدە کار، ئویشە مەغز لە جی مێژگ. و جیا لەوە یەک دو گلە پیت تر هەس، لەوەی دغا دیریم لە کوردی کە وەی غێ استفادە بوود، لەوەی گیای هەرد، گیای کە وە کار نیەتی ئویشنە پێ دغا، یا مەغاریش دیریم کە مەخاریش ئویشن، ئەلبەت هەر دو بیژەگەی هەس. و سان کەور بەرز یا تاشەسان تا گابەرد ئویشن مەغار. لە ناو چەن گلە پیت لێوا هەسان فرە کەمن، یا مەسەلەن بغدە هەس، یا بگدە، بە چ بڕێ ناوچەی ئویشن، لە کوردی کەلهوڕی ئویشن بغدە. ئێ غێ چوودە کار. لە حەد چەن گلە وشەن، یعنی وە ئەندازەی کلگەیل دەس، ئیمە غێ نێریمن لە ناو کوردی خوارین. لە نهایەت لە ناو لاتینەگەیش هەر پیت ڕێ دیاری نەکریایە، ئەما وە شیوەی قراردادی هە لەو غێ عەرەبیە وە کار گریەێدن. فێ، لەوەی تافگە، تاف، هەردوو لە کوردی کەلهوڕی ئویشیەێد، تافگە ئویشیەێد، لە ناو شار کرماشان ئویشن تاف، وەلی لە کرماشان وەرەو خوار ئویشن تافگە. فڕوکە، فەرهەنگ، کە هیچ فێی لە هەر جور زوانەیل تر وە کار چن. یە ڤێە. ڤێە کە پێشتریش باسی کردیم، یە بیژەیگە کە بەین ڤێە و توێنێدن نزیک وە ڤێ وێە لەوەی W، ئەما دگان بان لیو خواری گرێد و لە بیژەکردنی دەقیقەن بوودە ڤێ، ڤێ. یعنی وەختی بیژەی کەیدن، دگانەیل بانیەت بان لیو خوارگەت گرێ، لەوەی گڤن، لەوەی ڤێ، لەوەی بڤە یا قەدەخە. ئەگەر تەماشا بکەیمن دەقیقەن یانە دوینیمن. گڤن، دگانەیل ما بان لیو خوارین گرێد. دار ڤێ، ڤێ دیریمن و بڤە، یعنی چشتیگە کە خەتەرە ئەڕات، قەدەخەس، ڤێ. ئەما ئێ پیتە لە ناو زاراوەیل، لە ناو کوردی خوارین یا کەلهوڕی بویشیم، فرە کەم وەکار چوو دووارە. لەوەی 17، ئەڤدی، ناو خاسە و ڤزە، بڤە، گڤن. ئەما لە ناو کوردی کرمانجی و لەکی فرەتر چووە کار. مەسەلەن هەڤاڵ، ڤر، وەل ورا دو مانای جیاواز دیری لە کرمانجی. و ڤێ فرەتر چوودە کار لە ناو کرمانجی، هەرچەن کرمانجی و ڤێ و وێ هەر دوانان دیرن. هەر ئەو جورە کە وەتم ڤر یانێ ئێرە، ور یانێ ئەورە. پەس دو گلە مانای جیاواز توێنێد لە هەر پیتە بێدە دەس. نیەتوێنید وە یەکێگەلیان بنویسیدێ. یا لە ناو لەکی، مەسەلەن کەلهوڕی ویشن وڵات، لە لەکی ویشن ڤڵات. و وەی بوونەوە لە ناو لەکی فرەتر ئێ پیتە وەکار چوود. ئەما یە نموونەیلی بوی لە کوردی خوارین هاوردیم. پیتە قێ، لەوەی قاز، قڵا، تاقوەسان. کێ، کرماشان، کوردی، کەو. گەز، گەنم، گوڵ. ئیشە پیتە گێ. لێ، لێو، لافاو، لەپ. مێ، مانشت، چیای مانشت، کوێ مانشت ها لە ئیلام. ماسی، مامر. نێ، نخە، نان، نژی. وێ، وێنە، عەکس، رەسم، وێنە، کوردی بوودە وێنە. لەولاو، وراز. یانێ وێ دوینیمن ئەوە و هەوەجە هەس من لێرەیشە شیکردنەوەی تر بێیەم لەسەر یە، وە خاتر یە کە لە ناو دەرسەیل پێشین من یە نەنویسام. ئیمە وێ دیریمن کە لە لاتین دو مەعنا دێرێ، ئەگەر وە لاتین بنویسین، یەک لە وێیە، یەک لە ئۆە. کە دەقیقەن ئەگەر ئیمە بایمن دوگلە لە کوردی ئارامی، ئڕا ئێ دگلەی واجە، ئیمە لە یەگلە حرف ئستفادە کەیم. ئڕا نموونە، ئویشیمن وڵات، ئویشیم بەو، بیا، بەو، شەو، کەور، ئڕا نموونە. ئەگەر بتوێیمن لاتینی یانەیشە بنویسیم، دەقیقەن بوونە یە. وڵات، بەو، شەو، کەور. تەماشا بکە، لێرە وە W نیشان دریە، وە وێ نیشانێ دریەێدن. ئەما هەر ئێ ئۆە، ئەگەر بایمن وە سوورەت بێدەنگەگەی لە وەر چەو بگریمن، بێدەنگەگەی لە کوردی خوارین یا کوردی کەلهوڕی بچیم فرە فرە کەم چوودە کار. ئەما بێژە کریەێد، یانێ لە کوردی کەلهوڕی و کوردی کرمانجی ئێ ئۆە فرە فرە کەم کریەێد. ئۆ مەنزوورم لە ئۆە، نموونەێ بنویسم ئۆ. ئۆ. ئێ ئۆە لە کوردی سورانی فرە چوودە کار، لە هەورامی، لە لەکی، و لە بەشەیلی، لەهجەیلی لە کوردی کەلهوڕی و لەهجەیلی لە کوردی کرمانجی کە نزیک سورانی بۊنە چوودە کار. ئڕا نموونە ئیمە نموونە تیەریمن لەوەی کورد، لەوەی گوڵ، گوڵ. ئەگەر بایمن کوردی لاتینی یانە بنویسیمن، لێواسە دی. کورد، گوڵ. ئەما لە کوردی کەلهوڕی یا کوردی خوارین و کرمانجی، کوردی بانین، بێژە کردن یانە بوودە وە. مەسەلەن کورد، کورد، گوڵ. نیەوشیم کورد، گوڵ. بێژە کردنێ جیاوازە. مەسەلەن جەلادەت بەدرخانیش هەر بەحس یە کەێدن ناو وەختی پیت لاتین. ئەوانیش ئویشن ئیمە کرمانجی ئێجورە تەلەفوزی کەیم کورد یا گوڵ. گوڵ. لە کەلهوڕیش دەقیقەن هەر ئێجورە بێژە کریەێدن، وەلی وە شێوەی قراردادی ئیمە هەر لەو نیشانە ئستفادە کەیمن. ئێجورە کورد و گوڵ. ئەما لە بڕی ناوچەیل هەس، مەسەلەن لەوەی شار خود کرماشان، وە خاتر یە کە نزیک و تحت تاثیر فارسی بویە، لە ژێر کارگەری زوان فارسی بویە، ئێ ئوە بەنە کار. حتی مەسەلەن کل بەش فرەیگ لە کوردی ئویشن ت، وەلی لە ناو شار کرماشان ئویشن تۆ. ئویشن کل عموم مردم بەش فرەیگە لێ وانە کە نزیک سورانی هەن، هیچ تحت تاثیر سورانی بوینە یا تحت تاثیر فارسی بوینە، ئویشن مەسەلەن کۆرد، کۆرد. وەلی عموم مردم لە کوردی خوارین ئویشن کورد. یا لەناو کرمانجیش هەر ئێ جورەسە. مەسەلەن تماشا کەیدن دوینیشن کورد. ئەوانە کە نزیک وە دەڤەر و مەنتەقەی سورانی ئویشن کۆرد. گوڵ، نزیکە، ئوەگەیان بیەسە ئۆ دەنگدار. پەس یەیشە ئەوەی بوی کە مە هەوەجە زانستم لەسەرێ قسە بکەم. یەیش ئەوەی بوی کە هەر ئەو جورە باسی کردیمن تۆ، کە نمونەی هاوردیم وە کوردستان، کە هەر دو شکلەگەی دیریم بێژە کردنی. ئوو دیریم، لەوەی ئوو دگلە واوە و دریژ بێژە کریەێد، لەوەی موور، دوو، کوور، کەسی کە چەوی نیەونێ. ئۆ دیریم کە لە کوردی خوارین فرە فرە کەم چوودە کار. لەوەی ئۆخەیش دیریم، ئۆخەیش، وەلی ناو کوردی سورانی و کرمانجی فرەتر بەنێ کار. مەسەلەن ئویشن ڕۆژ، وەلی لە کەڵهوڕی ئویشن ڕووژ. لە کرمانجی ئویشن سۆر، لە کەڵهوڕی و بوودە سویار یا سوور، لە سورانیش هەر بوودە سوور. لەوەی پیرۆز، لە حاڵیگا کە لە کوردی خوارین بوودە پیرووز و ئۆ دریژ نویسیە. پەس ئێ ئوە فرە فرە کەم چوودە کار لە کەڵهوڕی بوودە ئۆخەیش دیریم، ئۆخەی دیریم فرە کەم. ئوو دیریم کە یە تایبەتمەندی کوردی خوارینە دووارە، لەوەی ڕوون، توو، هوول. ئێ ئوە ئدغام واو ئی بویە یا ئۆ بویە کە بویەسە ئوو لە دریژایی زەمانە کە من لە بەعدەن ئەگەر وەخت بوودن فرەتر لەسەر یە هۊردەو بووم. ئێ پیتە لە کوردی خوارین هەس، لە لەکی هەس و لە کرمانجیش بەشیگ لە مەنتەقەگان هەس. و پیتە هێ دیریمن لەوەی هەزوە، هوورەچڕ، هەلوورک، کە جیاوازی فرەیگ نەیرێد. ئا دیریم کە یە هەر ئەو جورە کە پێشتری باسی کردیم یە فەتحەس، هێ نییە، لەوەی ئەور، کارکڕی، ئەندازیار. کە دەقیقەن بوودنە فەتحەی عەرەبی و لە کوردی وە ئا نویسریەێد. ئە دیریمن کە ئویشنە پێ بزروکە، لەوەی بنجگ، بزن، ترپچە، کە لە ناو تیپ ئارامی نیشانی نیەدریەێد، ئەما لە ناو لاتین وە ئە نیشانی دریەێد. ی دیریمن یا یە حروف صدا دەنگ بێدەنگیە، لەوەی 11، یەک، ک وەلی یا فەرق کەێدن. 11، یەک. و ئی دیریم لێرە حروف، لێرە دەنگدارە، لەوەی سیر، شیر، پیر، ک وەلی یا فەرق کەێد کە لە ناو لاتینەگەیشی وە دو شکل نویسیەێدن، ئەما لە ناو ئارامی وە یە شکل ئی و ئی نویسیەێد. و ئێ دیریمن، ئیش کە یە مەجهول یا کەسرەی دریژە لەوەی لێوار، ئێوارە، شێر. ئێ پیتیشە کە پێشتر باسێ کردم، یە مەجهولە لە ئێ لە کەسرە دریژترە. و یە کوتایی وە گشتی ئەلفبا و یا ڕێنووس زوان کوردی بوو. تا جەلەسەی بانان هەر بنیشنە خێر و خوەش، گڕداو وە دیار سەردانەو.